السلام عليكم ورحمة الله وبركاته. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله پڑھی صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. جب اس نے کہنتا سبحان اللہ, جب اس نے کہنتا جلب نما انوار کا جو کیا ہوگا, ہر کوئی فدا ہے بن رکھے دیدار کا جو کیا ہوگا. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. انشاءاللہ فرسٹ دل ملیالہ پاڑی تھی نے ناس چاڑ گرے innum nibikai paada innum nibikai challa innum nibikai paada innum nibikai challa kalbe فأتيت على حبيبي فاحتك يا قلب عرفتا صلي على محمد السلام عليك يا يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول السلام عليك يا
Selamat tinggal.